السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہے ہاں چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، 15 اپریل سن 2025 جڑا رئیس آباد چکسواری مقام پر جڑا واقعہ ہویا سی، او اج ناظرین میں ویڈیو سی اپلوڈ کیتی سی۔ دوسری پارٹی نا جڑا موقف سی، او وی اس ٹائم لے رہے ہاں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ جناب نا پورا تعارف کیا ہے؟ ماڑا نام چوہدری شہزاد ہے، ماڑے بڑے بھائی نے چوہدری نثار نام ہے۔ جی جناب۔ اچھا جناب، یہ گل دسو، جڑا 15 تاریخ واقعہ ہویا سی، اسی تفصیل کیا پوری تساں اپنی زبانی سناؤ پلیز۔ اس نی تفصیل یہ ہے، بھائی ہور گئے سن پنجاں پیریں میلے وچ۔ جی۔ ٹھیک ہے جی، اتھوں واپس آئے تے جلے واپس گھر ادھر جانے سن، رستے چ انہاں روکیا۔ جی۔ ٹھیک ہے، روکی کے تے انہاں بھائی ہوراں نے کول پچھیا وی تساں نے نکے نال، تساں نے نکے ساڑے بچے نال جڑا نا زیادتی کیتی ہے۔ جی۔ اے گل کیتی ہے تے مڑی کے او دو جنے سن، ترے زنانیاں، او پھر انہاں کی مار لگ پے، کٹن لگ پے، پتھراؤ کیتا تے اس تو بعد مڑی جلے او آپس گھلے، جلے پتھراؤ کیتا تے اس نے وچ ہی انہاں نی جڑی ہے دادی اس مڑے نی، او مائی زخمی ہوئی ہے۔ ہاں، مائی زخمی ہوئے ہیں، صحیح گل ہے۔ او انہاں نے پتھراں نال ہی سارا کچھ ہویا انہاں کی۔ تے بعد او آنے جی انہاں ماریا تے اے کیتا۔ اے واقعہ جڑا انہاں آپوں خود ہی کیتا۔ تے بھائی ہوراں کی وی، بھائی ہور دلے نے مریض ہن، ٹھیک ہے جی، ترے سٹڈ پے وی نے۔ جی۔ اگر کل کوئی بھائی ہوراں پر گھاٹا وادھا ہوئی جانا، کسا قسم نا وی، تے اس نے ذمہ دار ہون۔ جی۔ انہاں کی اندرونی سٹاں وی لگیاں نے، کنے پر وی لگی نے، سرے اتھے مگراں چ وی سٹاں لگیاں۔ اچھا جناب، مکی اپنے ذرائع نال انہاں نے فوٹو وی لبھے آ، جے سرکاری ہاسپٹل وچ جے خون وی لگا کپڑے پر، انہیں چوٹ کتھا لگی ہے؟ انہیں چوٹ نکے کی وی لگی ہے، کنے کی وی لگی ہے، اتھے وی لگی ہے۔ کنے اے زخم جے دسنے؟ جی ہاں۔ اچھا۔ تے پھر جناب، اس تو بعد تساں کتھے گئے سو؟ پرچہ تساں طرفوں پہلے ہویا، انہیں طرفوں ہویا پہلے؟ پرچہ ساڑی طرفوں ہویا پہلے۔ تساں کتنے بجے گئے سو تھانے، پرچہ ہویا؟ ساڑا پرچہ ہویا ہے 6 بجے 5 منٹ۔ 5 منٹ۔ پھر انہاں ہی کسے بندے دسیا یا جس وی کسے رستہ دسیا، 7 بجے جائی کے انہاں ساڑے خلاف پرچہ۔ خلاف ہوئی۔ ٹھیک ہے جی۔ جے اگر او مظلوم سن تے او پہلاں جان، انہاں نا پرچہ پہلاں ہونا چاہینا سی، پہلاں ساڑا ہویا۔ جی۔ تے او آنے وی ساڑے نال زیادتی ہوئی ہے، انہاں نال کوئی زیادتی نہیں، او پیشہ ور ہن، انہاں نا کم ہی ہے۔ ٹھیک ہے۔ اچھا، دوسری گل دسو، زیادتی جڑی ہوئی ہے، او کیا واقعی تساں نے کوئی بچے کو زیادتی کرنے کی کوشش کیتی ہے، نہیں کیتی؟ ساڑے بچے کوئی زیادتی کرنے کی کوشش نہیں کیتی، اے انہاں ایک ڈرامہ بنایا۔ جی۔ ٹھیک ہے جی۔ تے انہاں کو کوئی بندے کو پروف، انہاں کو بندہ کوئی نے گواہ، واقعی سچی گل ہے؟ انہاں کول جڑا کوئی گواہ ہے، او پیش کرنا، گواہ جڑا وی انہاں بندہ وچ لکھایا ہے، اس نے بندے اساں کی سٹامپ دتا وی اس ماڑے بچے اے تے پھر ٹیسٹ کرو۔ اے دیکھو۔ اس پیو وی تے پترا دوواں سٹامپ دتا وی ساڑا کوئی تعلق نہیں اس معاملے نال، اساں پتہ ہی نہیں، ساڑا ایویں ناں لکھائی چھوڑیا۔ اچھا، اے تے غلط گل ہے، ناں نہیں لکھانا چاہیے اس طرح۔ تے اے گل، السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی چاچا، تساں جسلے پنج پیراں میلہ تکی واپس مڑے، انہاں نے گھروں باہر اچھی کے تساں کی انہاں خود بلایا سی؟ انہاں میرا رستہ ڈکیا ہوا۔ اچھا۔ رستہ ڈکیا نے تے او آنے تہاڑے بچے کو زیادتی کیتی ہے، میں نہیں پتا۔ جی۔ تے او پھر او مارنے پے ڈنڈے تے پھانٹاں تے پتھر، اسے وچ انہاں کی آپے کی لگی۔ اوہو۔ تے میکی وی لگی ہے، نکے پر وی ہے، تے مگراں پر وی، اندرونی سٹاں۔ میں دلے نا مریض ہاں، ترے سٹڈ پے۔ اللہ پاک تساں صحت دے جی۔ تے باقی ناظرین، تساں تکی سکنے ہو، تساں سامنے موقف ہے۔ تے مزید تساں ہور کوئی میسج دینا چاہنے ہو؟ ہور کوئی میسج نہیں دینا چاہنے، اے میسج دینا چاہنے وی پولیس جیڑا وی کارروائی کری رہی ہے، بالکل صحیح کری رہی ہے، انصاف پر مبنی کارروائی کری رہی ہے۔ او کسے قسم نا جیڑا نا انہاں پر کوئی کسے نہ ساڑا پریشر ہے، نہ کسے ہور نا پریشر ہے، بالکل صحیح کارروائی کری رہی ہے۔ اور اساں کی یقین ہے کہ او جیڑا وی کم کرسن، انصاف نے دائرے چ رہی کے کرسن۔ کوئی مزید ہور گل بات چاچا تساں کرنی ہے؟ ٹھیک ہے ناظرین، تساں انہاں نے موقف سنیا ہوسی، تے باقی تساں انصاف ہن کرو کہ واقعی انہاں نال وی زیادتی ہوئی یا نہیں ہوئی۔ اچھا جناب، میں معذرت ایک سوال تساں پوچھن لگا ہاں۔ جی، جی۔ تساں جی گلاں کیتیاں، تساں کول واقعی پروف ہے اس نا؟ ماڑے کول اس نا سب، ہر چیز نا پروف ہے، موجود ہے، ماڑے کول ہے۔ اے تھانے چ وی اساں دتیاں۔ جی۔ ٹھیک ہے۔ میں جتنیاں گلاں کیتیاں نے، ساریاں ثبوت نال کیتیاں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ ماڑے کول کوئی بندہ وی اچھی کے اس نا ثبوت پروف ہی نہیں سکنا۔ ٹھیک ہے۔ تساں آخنے تے تساں سو جناب، میں واٹس ایپ بھیجی اور کسے بندے کی شک شبہ ہویا، میں انہاں کی سینڈ کری اڑساں۔ اگر فیس بک لائک تے ویڈیو تھے کمنٹ باکس کری اڑساں۔ تے باقی اللہ تعالیٰ اگے اے دعا کرنے، اللہ تعالیٰ تساں نے معاملے سارے ٹھیک کری اڑے۔ تے بزرگو، اللہ تساں صحت دے۔ تے باقی اللہ حافظ، اجازت۔